اس میں کہ میں ڈولیں گناہ گاراں اللہ چکھر رحمت تیاں بوستاں ان پھڑے وام اشک دش مولویاں پڑھنتی ملا عمدائیں قرآن کو لکھیاں پر کھلنے ملا نیا ڈول کھڑدے ہمیں لباسیاں دیاں تعویذ و دھاگایاں ہچ بروتاں سائیتیاں کھنا واپار دکھانا علم روز کھدیاں دلا یارا دلا یاد کا ہمیں دکھاوائی نمازیاں دلا یارا دلا یاد کا ہمیں دکھاوائی نمازیاں تھی ملایاں گو چھ گاریں بوستاں ایک کھل تھی گنوخیاں تھام پشے شاہراں جوانے شوئے اے ڈھکیاں ہر ہندے کے کانڈے بھی شوئے رمبیں گو سریاں دروہیں شوا شوئے جوہاڑیں خیالیں روپیہ پھنچیاں ماں دوستوں خدا یارا پر میں دوستیوں گو تیاں وہاں میں گو ظالمیں کاراں زیرو ماں کلاشیاں خون چتر سمجھوں پلگاؤں گو دزیاں خون چتر سمجھوں پلگاؤں گو دزیاں چڑھو نام میں مسلمانی کہ محمد سائیں امتی تھیاں خیادی سا جہاں دیمی منیں کے کسوے سیاں دروشی زندگی کوڑی رویں گو دنز ریاں کسے پزیندگیں درداں جوائیں اصل سربیاں مانے والرا گوڑو دوست آت کھڑبیاں باغارا لوڑا جاں کھل سوہری نویاں ہماں کے دھکر رخات کاڑ کچک دے اوار بیاں نیلی سید و سرداراں چاہے اولیاء بیاں گندی بالی سہداراں معصومیں بہشتیاں سوالک انبیاء آند شیر زمیاں حقانی نوی بشک اکر مندلہ سیاں پرتبوساں چپ جوانے کھے گرتی گوشتیاں مسلمان کلمہ و بیاروں تو گڑ میں چھوٹکارو دیا